جی ویورز آک، السلام علیکم۔ براہوئی پوائنٹ نا ہروک بنوک خنوک آتے براہوئی پوائنٹ نا پارہ غان السلام علیکم۔ داسہ نن داڑے بسن کوئٹہ ٹی اسہ فارم ہاؤس آ بسنن۔ داڑے کہ نن بسن دا بھاز زیبا ہاؤس، دا گیسٹ ہاؤس مریک۔ داڑے اگر مہمان برے نا، اوتے کہ کمرہ اویلیبل ءِ، گڑاک اویلیبل ءُ۔ داڑے نم گڑا بسنگ کیرے، ہر گڑا نم داڑے کننگ کیرے۔ اور داڑے کمرہ کریر، چار کمرہ ءُ، ارا کمرہ شیف ءُ، ارٹ زی آ ءُ۔ اور داڑے ہر گڑا نا سپلائی ارے نمے۔ اور داڑے چمنیک ءُ، زیبا ءُ، اینیملز آک ءُ، ہر گڑا داڑے سپلائی ہر گڑا نمے ارے۔ اور اگر نمے انت ان ضرورت مس، بس بابو ننے، مہمانک بریرہ، بس پارہ، بس ننے ایتنہ تا ہمو گڑا ءِ۔ اور داڑے نن کہ بسن دادے خنان تو ننے بھاز دوست بسک۔ نن پارین، دادے تینا ویورز آتے نشان ایتن براہوئی پوائنٹ نا کہ دا امرو جاگہ سے۔ اور دادے اگر نمے تنکہ جوڑ کروئی تو نم کننگ کیرے۔ دا بھاز زیبا جاگہ سے اور دانا پورا انٹرنس ءِ جاگہ تے ای نمے نشان ایتنگ نا کوشش ءِ کیوہ۔ جی سنگت آک، دا اسہ درخت اس، متکنو درخت اسے، دادے اسہ گملہ اس کرینو، دن صفائی ٹی کٹ کرین کہ دا زیباؤ گملہ اس خننگنگ ءِ۔ اور کانبو داسہ ای نمے اینیمل آتے نشان تے، حیوان تے۔ جی سنگت آک، دادے انٹرنس ءِ ننا۔ اور داسہ ای نمے مون نشان تے، داڑے اسہ گڈ اسے۔ دادے گڈ اسے داڑے، دادے آرٹیفیشل جوڑ کرینو۔ ولے داڑے ببو، داڑے مریرہ اسہ زیباؤ پھل۔ داتا اگر نم دو خلیر، داتا دو تا نم، داتا گند آن نما دوک ہم خوشبو دار مریرہ۔ اور داسہ داڑے ببو نمے داڑے بانگو، کپوت و زیباؤ زیباؤ پین مورو۔ اوبو تا دا دنو زیباؤ ریسٹ ہاؤس اسے۔ اگر نم داڑے بریرے، گڑا دانا لوکیشن ءِ ای نمے پاوہ۔ جی سنگت آک، دادے اوتا نرسری۔ داڑے یخ آک، نمے خبر یخ آک بننگ ءُ۔ دا پورا جاگہ ٹی، دا جاگہ ٹی پھل آتے یا گملہ تے تخرہ اور دادے سیل پیک کیرہ۔ پلاسٹک پیک کیرہ اور اگہ دادے ہندا کیرہ کہ داڑے پھل آک خراب مفس۔ نمے خبر کہ داسہ یخ آک بننگ ءُ۔ اور داسہ نن کانبو نمے ارائے، کمرہ تے ارائے نشان ایتن کہ دا امر ءِ اور داتا ایکٹیویٹیز آتے نمے نشان ایتن، فارم آتے نمے نشان ایتن۔ داسہ بابو ای نمے نشان ایتو تا۔ سنگت آک، دادے اسہ چبوترا سے۔ داڑے اگر لاہور، کراچی، باہر ملک آتان بندغ آک کہ بریر داڑے تولنگ کیرہ۔ اور دا اوتے کہ اسہ زیبا و خوبصورت و جاگہ سے۔ اگر نمے بروئی تو ببو داڑے، اور دا نن بسنن ود فیملی، پورا فیملی بسنے۔ اور داسہ ای نمے کانبو، ای نمے پین ایکٹیویٹیز آتا نشان ایتو، داڑے بھاز زیباؤ جاگہ ءُ۔ جی سنگت آک، دادے ننا پھل گڑا خرفنگ نا جاگہ ءِ اور داڑے کمرک دا جاگہ ٹی ءُ۔ اور داڑے شیف سوئمنگ پول آکو، کمرہ کو، بوج خانہ ءِ، دادے انت خوانم ہر گڑا داڑے موجود ارے۔ اور داڑے باتھ روم ہم ارے، اگر نمے اسہ گڑا نا کمی مس تو ببو داڑے کمپلین کننگ کیرے نم۔ ببو داسہ ای نمے پین ایکٹیویٹیز آتا نشان ایتو ببو۔ لیسا۔ جی، دادے داڑے اوبو، دا ننا اگر نمے بروئی تو داڑے انٹری تم دا کنے۔ انٹرنس تا دا کنے اوبو، امر خوبصورت تو جاگہ سے داڑے۔ دا داڑے پھل آتے خرفینو، دا داڑے دونو پھل آکو بھلو بھلو، دا ڈیزائن it کاٹ کرفینو داتے۔ اور دا اسہ سوئمنگ پول اسے۔ سوئمنگ پول داسہ مچہ خاصگی، لیکن نم بریر تو کس دادے ہلوئی مس، اوک دادے اسپیشل صفا کرفرہ۔ بابو داسہ ای نمے پین گڑا نشان ایتو۔ بابا۔ جی سنگت آک، داڑے باتھ روم اسے، اوپو دا امر خوبصورت باتھ روم اسے، اور داڑے ارا روم ءُ، اور داڑے شیف ہم ارا روم اریر، اور اوتیٹ، اوتے ای نمے ولدا نشان تیوہ انتئے کہ ہموڑے فیملی تولوک ءِ۔ داسہ بابو اسہ وار دا زی ئنا ارا روم تے نشان ایتو نمے۔ داکا بریرے، انٹری نما مننگ کیک، اور اگر نمے دا دروازہ ءِ بند تو نم کننگ کیرے۔ بابو۔ السلام علیکم۔ دادے بو دا امر بھلو سے، دا کمرہ بھاز بھلو نے داسہ۔ کہ دادے داسہ تیار کرفیر تو نم ببو دادے ابو، داسہ تیار مننگ کے ابو تہ دادے سیلنگ کرفینو، داسہ کلر کرفنگو تا، گڑا خلیرہ تا، اور دا گڑا تا سپلائی تے نمے تینٹ ایترہ۔ دا ہچ مفک، نما مرضی دا نمے ہرا گڑا خواہو ہمودے خواہو اور دادے ابو۔ دا ابو ہمہ زیباؤ، ہمہ زیباؤ جاگہ سے دا، the view ءِ دادے ابو۔ اور داڑے پہاڑ آکو، مش آکو، جھیل آکو، زیباؤ زیبا خوبصورت ءُ جاگہ ءُ۔ دانا ویو ءِ اگر نمے انجوائے کروئے تو بننگ کیرے داڑے۔ اور اگر نمے اُرا دوست بسک گڑا ببو، زو زو ببو، ببو دا ولدا سودا مریک۔ اگر نمے بروئے تو نن نمے لوکیشن ءِ کمنٹ it پانہ نمے۔ جی سنگت آک، دادے ابو ننا پد ئنا ویو تے۔ اور ایڑے ننا گاڈیک ہم سلوکو، نن وتھ فیملی بسنو شیف، ارا کمرہ مریرک۔ اور داسہ نمے پاو دانا لوکیشن، سلطان سفرا ہوٹل نا پد ئنے۔ اور دادے ابو، دادے بندغ آک تینا مہمان تے، کمرہ یا جاگہ اس مرے، تینا مہمان تے تولفنگ کہ دا جاگہ کاریم بریکک۔ اور اگر نمے، بس۔ جی سنگت آک، داڑے اسہ دون اسے، نم ابو تو دا بھاز بھلو دون اسے۔ اور ببو داڑے اسہ مسڑ اس سلوک ءِ، ببو اونا انٹرویو ہلینک۔ اودے مچہ اوغانی بریک، براہوئی تو سمجھ بفک تا۔ داسہ ای نن اوغان انٹرویو ہلینہ۔ مون دا۔ تے چا سره راغلی دلته؟ دلته موږ پوره فیملی راغلی یو. او دلته څنګه کور دی ده؟ دلته یو کچن هم شته، هر شی، باتروم، هر ځای، دلته ریسټ هاوس دی ده. دا ځای خوند کوي که نه؟ ډېر خوند کوي. دلته ستا ته ګور څه ډېر کم شی ډېر خوند درکوي؟ د سیو باغچې دي هلته، او ګورې هلته اینیملز دي، هر شی شته هلته. اوس ستا ته دا ځای کې کم شی ډېر خوند درکوي دلته چې، اور کم شی دلته نشته چې ستا ته ډېر ضروري؟ دلته هر شی شته، هر شی مې خوښ شو دغه ځای. اور سنگت آک نم خنار دانا انٹرویو ءِ، داسہ نن پین مسڑ اس ہم خنانن، او پارے ای ہم انٹرویو ایتنگ خواوہ، تو بابا اونا انٹرویو ہلین۔ کٹ کت۔ جی ویورز آک، دادے پورا فارم ہاؤس نا واکنگ ٹریپ۔ داڑے پورا جاگہ غا مہمانک واک کننگ کیرہ۔ اور دا اے کنڈ دا تا تینا اسہ ڈیری فارم اسے۔ داسہ کنا کیمرہ مین نمے داڑے ڈگی، خراس، ایل، میل، ہر گڑا موجود ارے داڑے۔ اور اگر کنا کیمرہ مین نمے نشان ایتنگ کیک تو کانبو ہمونگ۔ بابو۔ دادے۔ داسہ نم ہرنگ کیرے کہ اے کنڈن خراس آکو۔ خراس آک دا جھگی تیٹ بند مریرہ۔ خراس، ایل آک ہر دا اسہ ارا جھگی ءُ داڑے۔ داڑے نمے ہرا ٹائم نم پاس یا گڑاس خواہنگ کہ نمے داڑے فریش نمے پاس ملک، ہر گڑا نمے فل فریش ملک۔ اور داڑے تینا اسہ کچن اسے، تینا ارا کمرہ ءُ، زی ہم ارا کمرہ ءُ۔ اور داڑے بھاز زیباؤ جاگہ سے، داسہ کانبو ای نمے مون آ جاگہ تے نشان تیو۔ اے جاگہ تے ابو۔ ایڑے ٹماٹر، گڑا مڑا سبزی تے اگائفرہ۔ ولدا کہ اے کنڈان ابو، اے کنڈان وختی آن چمنی جوڑ کرینو، گڑا جوڑ کرینو۔ اور داسہ بابو، نمے پین گڑا ہم نشان ایتنہ بابو۔ جی ویورز آک، داڑے نن بسنن، داڑے خنان ارا مسڑ۔ داتے براہوئی بفک، ہندا کہ نن داغان سوال جواب آتے اردو ٹی کینہ۔ بابو اسہ وار سوال جواب آتے کینہ۔ جی۔ تے چا سره راغلی اس؟ خپل فیملی سره راغلی. څونه فیملی دي؟ ډېر ډېر دي، درې ګاډیان کې راغلي. بابا خراب مسک۔ خراب مس سمکن۔ نن مسڑ اس خنانن، اودے براہوئی بفکک۔ ہندا کہ نن اوغان پشتو ٹی سوال ہرفینہ۔ صحیح ءِ، تو نن بننگ ان اوتو پشتو ٹی سوال ہرفنگ کے۔ او تے چیر سره راغلی اس؟ موږ د مکلي سره راغلي یو. او تے دلته ولې راغلی اس؟ The rest house ته مې دلته د غیر اخلي یو. او دلته ستا د ګور سره ډېر کم شی ډېر خوند درکوي؟ دلته هر شی سته، هر شی ډېر خوند کوي. او ستاسو څونه غټ فیملی ده؟ درې ګاډیان کې راغلي یو. درې ګاډیان کې راغلی یاست. تو دلته ستاسو ګور سره ډېر کم شی ستاسو ډېر خوند درکوي؟ هر شی ماشاءالله ډېر ښایسته دی. او بیا دلته کم شی ډېر ښایسته و چې ستا ته و، تا به ویلې ای موږ اخیستی؟ هر شی و، هیڅ شي کمی هم نشته، یعنی هر شی ښایسته و ماشاءالله. او بیا بابو ویورز آک داسہ پین بندغ آتیان مچے سوال جواب ارفین۔ جی ویورز آک، داڑے اسہ پین بندغ اس خننگا ننے، اودے ہم براہوئی اس بفک۔ ہندا کہ نن اوغان اوغانی ٹی سوال جواب کینہ بابو۔ او تے چیر، تے ول دلته راغلی یاست؟ د غیر چکر د پاره راغلی یو. تے چیر روان یاست؟ موږ پښین ته روان ولو، دلته چکر باندې رالو. اور ستی ته دلته کم شی ډېر خوند درکوي؟ ګرد شیان ښایسته دي. نور دلته څنګه ویو دی؟ ښایسته دی، ویډیوز هم جوړېدای شي، ښایسته ځای دی. او ستا شاته کم کم ځایان دي، هغې نوم راته وښیئ. هغه خواته راځي بلیک ډایمنډ اور دغه DHA د ګرده ځایونه دي اور دا یو فارم هاوس دی. ښه دی. جی ویورز آک، دانا انٹرویو مسک تو ننے تو مچ ہم پد ولدا حال احوال کینہ۔ جی ویورز آک، داڑے دا اسٹے نا جاگہ ءِ، داڑے اگر داڑے داسہ کچن اسے، دا بھاز بھلن دا امریکن کچن اسے۔ داڑے ہر گڑا نا سپلائی نمے ملیکک، داڑے پلیٹ آکو، دراز تیٹ نم کہ ہر گڑا ارے۔ اور اگر داڑے ارا مہمانک بریرہ کہ داڑے ارا مسہ دے کہ اسٹے کننگ کہ، گڑا داڑے اسٹے کننگ کیرہ۔ اور داڑے ارا کمرہ مرے، داسہ بابو ای نمے نشان ایتیو تہ۔ اے بندی۔ دا کمرہ ءِ۔ دا داسہ تیار مننگ ءِ۔ دا کمرہ داسہ تیار مننگ ءِ کہ دا تیار مس ولدا ہر مہمانک داڑے رہینگنگ کیرہ۔ دا کمرہ ءِ فل زیبا سجائفینو، دا سجائفیرہ تا نمے سیلنگ آ توبو، گڑا توبو، بھاز زیبا خننگو۔ اور داڑے باتھ روم اس ہم ارے بابو۔ بابو۔ بتانے کہ براہوئی پڑ نا ہروک بنوک خنوک آک۔ اینو نن بسونن ZVR hotel آ۔ داڑے the hotel نا خوبی کہ دادے کہ نن داڑے چناتے کہ جھولا ارے، اویلیبل ارے۔ اور داڑے نن بسونن اور اینو لنچ ئنا، لنچ نمے نشان ایتن، لنچ ئنا پورا ویڈیو نم تو شیئر کینہ۔ اور داڑے اینو کہ پھر مسک دیم بس داڑے بسنے رینبو۔ رینبو بھاز خاصو گڑاس مریک کہ رینبو ہمو ٹائم بریک کہ ہرا ٹائم پھر اور دے اوار مریکک۔ داٹی بریک رینبو۔ اور داسہ نن نمے مونا نشان ایتنہ۔ اللہ حافظ۔ جی ویورز آک، داڑے داسہ ابو چڑیا گھر اسے۔ داڑے نم کہ مور، کپوت تو بانگو انت نمے خواہوئے تو ہر گڑا داڑے ارے۔ اور داڑے ابو نم داخہ زیبا و زیبا پھل ءُ۔ اور داتے اگر نم دو خلیر دن مچ کہ ہرفیرے، دن کبو تو ہندن زیبا خوشبو اس مریک کہ نم دو تے خلیرے تو دا نما دو تے ہندن زیبا خوشبو کیک۔ اور جی ویورز آک، دا اس ننا اینو نا ولاگ۔ اگر نمے دوست بسک گڑا لائک، شیئر، سبسکرائب ضرور کیرے اور ننا the video ءِ لائک ضرور کیرے۔ اللہ حافظ۔